ہوں، آتی ہوں۔ پر تساں دعا کرݨی ہے کہ اللہ ایکوں جلدی صحت ݙیوے، ایندا بخار جلدی اترے۔ انشاءاللہ ہݨ سالݨ بݨ ویسی۔ افطاری دے ٹائم تک کوشش تاں میݙی ہے کہ سالݨ بݨ ونڄے۔ تھوڑی طبیعت بہتر نظردی ہے۔ چلو ٹھیک ہے۔ تے پتہ اساں تو روزے کھلواوݨے ہوندے تے مطلب سحری وی، افطاری وی جلدی۔ صبح دا توں نہ منیسیں، میݙے منہ چوں کوئی لفظ ہی۔ او چیزاں پا کے ہݨ مسالہ ریڈی کیتی کھڑے، بعد اللہ خیر کرے تے ولا ݙیہدے سے، باقی اللہ رحم کرے۔ مزدور بندے، ساری عمر روڈ تے ڳیا، رکشہ چلایا تے محنت کیتی، محنت توں بعد وت۔ الرحمن الرحیم، السلام علیکم، کیا حال ہے میری یوٹیوب فیملی؟ ٹھیک ہوسو؟ امید کرنی ہاں تساں وی ٹھیک ہوسو تے تہاݙی دعاواں نال اساں وی ٹھیک ہیں۔ میرا چینل تہاکوں چنڳا لڳے تو لائک کریسو، سبسکرائب کریسو، گھنٹی دے بٹن کوں دبیسو تے چنڳے چنڳے کمنٹ کریسو۔ میں ولاگ شروع کریندی پئی ہاں، گھر وچ تھوڑی پریشانی آ ڳئی ہے، تے ایں ڳالھ میں صبح ولاگ شروع نہیں کر پائی تے میری بیٹی دی طبیعت خراب تھی ڳئی، تے ایں ڳالھ بس اوندی پریشانی وچ وی رہ ڳیاں۔ تے ہݨ ٹائم تھیندا پیا 3 دا، ولاگ شروع کریندی پئی ہاں، اللہ خیر کرے۔ تے میرا شوہر وی آ ویندے، پہلے دوائی گھنݨ چلی ڳئی میں اور اتنی طبیعت زیادہ خراب تھئی ہے کہ میں ولاگ بݨاوݨا وی بھل ڳئی ہاں۔ مطلب بعد جس ٹائم اپݨی اولاد دی طبیعت خراب ہوئے تو ول تاں سب کجھ وی ہک پاسے رہ ویندی ہے۔ تو اپݨا بیٹا وی تہاکوں ملویندی ہاں، اوندی دوائی گھنی ہے، انشاءاللہ اوندی طبیعت ہݨ تھوڑی پہلے کنے بہتر ہے۔ تو اڳوں دا ولاگ وی شیئر کرے۔ ݙیکھ سڳدے ہو اوندی طبیعت، منہ ݙیکھ سڳدے ہو، حالی تک وی اوندے منہ تے سوڄ ہے۔ ٻہوں حد کنے زیادہ انہاں کوں تھی ڳئے بخار۔ تے طبیعت ٻہوں زیادہ خراب تھی ڳئی ہے۔ تے ہݨ اللہ دا شکر ہے، دوائی گھن کے آئے سے، دوائی ݙتی سے، ہݨ طبیعت انہاں کوں تھوڑی بہتر محسوس تھیندی پئی۔ جی مما جی، جی، چلو، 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 آتی ہوں، آتی ہوں۔ بس تساں دعا کرݨی ہے کہ اللہ ایکوں جلدی صحت ݙیوے، ایندا بخار جلدی اتر ونڄے۔ حالی وی انہاں کوں بخار ہے پیا، ہتھ ݙکھا امی، ہتھ ݙکھا۔ حالی وی بخار ہے پیا، اے ہے تھوڑا ہک ہݨ کم ہے۔ یوٹیوب فیملی نال تھوڑا ہک الوا چا یار۔ او آکھن پتہ نہیں کیا تھی ڳیا، اڄ الویندا وی نہیں۔ تھوڑا ہک الوا چا یار، بائے بائے کر چا۔ ہاں، میں ذرا بائے بائے تاں کر چا یار یوٹیوب فیملی کوں۔ ہاں، آن ݙینی ہاں۔ دے وچ میں بݨیندی پئی ہاں دال، اے دال میں ایندے وچ سٹ ݙتی ہے، دال ابال تھیندی پئی ہے۔ تے اے ابال تھی ونڄے تے ول ݙو ٻئے مسالے وی بݨیندی ہاں۔ تے ݙیکھ سڳدے وے ٹماٹر تے وصل ہر چیز میں اتھاں رکھ ݙتی ہے۔ تے انشاءاللہ ہݨ سالݨ بݨ ویسی۔ افطاری دے ٹائم تک کوشش تاں میݙی ہے کہ سالݨ بݨ ونڄے۔ تو امید کرینی ہاں بݨ وی ویسی۔ تاں ویڈیو وی شیئر کریندی رہ ویساں کہ اڄ میں سحری دے وچ، مطلب افطاری دے وچ، سحری وچ نہ، تے اڄ دال بݨدی پئی ہے۔ دماغ کوں چکر آندے کھڑے سارا ݙینہہ ٻچے سنبھال سنبھال کے گھر دے وچ۔ یوٹیوب فیملی، سالݨ ذمے لڳ ڳئے وے میݙے۔ تہاکوں میں ݙکھیندا پیاں، اے پیاز، اے مسالہ، اے ٹماٹر، اے ساوے دھاݨے تے اے ہیوے دال۔ ایݙو تہاکوں ݙکھلیندا پیاں وے میں کڑھائی، اے میں کڑھائی گھن گھدی ہے۔ ہݨ تے میں یوٹیوب فیملی تے اے ایویں سمجھو جیڑھا نا ول سالݨ اڄ میں آپ پکاوݨے، کیونکہ میݙی بیگم the order تھی ڳئے جو اڄ ساݙے چھوہر تے بیمار ہے ݙاڈھا محمد سجاد، تہاکوں پتہ ہے معذور بندہ ہے پیا۔ بس اوندی ٻہوں طبیعت خراب تھی ڳئی، اوندی دوائی شوائی گھندے اڄ ساکوں ٻہوں لیٹنگ تھی ڳئی۔ تے ہݨ میں ایݙے کے گھیو پیاں وے سٹیندا، اے تہاݙے سامݨے ݙیہدے پئے ہوسو یوٹیوب فیملی۔ دعا کرے اڄ میں دال والا سالݨ پہلی دفعہ پکیندا پیاں جو پک ونڄے میݙے کنوں، جو کیونکہ میں سالݨ اڄ تک پکایا کائنی دال والا خاص طور۔ ݙٹھا ویسی آپیں۔ یا وت کہیں آکھے اروار تھیسوں یا پار تھیسوں، اللہ پاک رحم کرے۔ یوٹیوب فیملی، تساں ہݨ میݙے نال جڑیا رہوݨے تے میں تہاکوں اڄ اپݨی ریسپی سی پوری پوری میں ݙکھلینا۔ تے میڈم ویندی پئی وے روٹیاں پکاوݨ۔ جی ہاں، میں روٹی بݨاوݨ ویندی پئی ہاں۔ اے آ ڳئی۔ سالݨ بݨا، ٹھیک ہے، ہیں؟ اچھا، ٹھیک ہے۔ تے میں اوکوں دوائی پلائی، میں تھوڑی طبیعت اوندی بہتر ہے۔ اللہ پاک رحم کرے، اللہ پاک رحم کرے۔ چلو، ٹھیک ہے۔ اللہ خیر کرے، میں کو تھوڑی طبیعت بہتر نظردی ہے۔ چلو، ٹھیک ہے۔ تے پتہ اساں تو روزے کھلواوݨے ہوندے تے مطلب سحری وی، افطاری وی جلدی۔ صبح دا توں نہ منیسیں، میݙے منہ چوں کوئی لفظ ہی صحیح نہیں نکلدا پیا، پریشانی۔ اچھا، اللہ خیر کرے یار، اے ݙکھ مصیبتاں اللہ پاک ہی ݙیندے یار، ہݨ تیݙے میݙے وس تاں کائنی۔ تے اللہ خیر کرے، توں اٹا کتھاں رکھی کھڑے وے؟ یار، اٹا میں اتھاں مل کے رکھی۔ کتھاں رکھے؟ میکوں اٹا تاں ݙکھلا۔ اے ݙیکھو، اے اٹا چیندی پئی ہے۔ تے اے اٹا چا تے اٹا ملیا پیا، میں ہݨ ویندی پئی روٹی بݨاواں۔ تساں ونڄو، میں ول سالݨ بݨانا، ٹائم کائنی۔ ماچس کتھاں ہے؟ تو ماچس کہیں لدھی؟ میکوں مل ڳئی، ماچس ہی مل ڳئی۔ یوٹیوب فیملی، ماچس۔ یوٹیوب فیملی، ہر چیز اپݨے شوہر کوں بݨا کے ݙتی ہے، دال وی ابال کر۔ اڄ ݙیکھو وت ریسپی سی میں پوری ݙکھیندا پیاں، لیکن میݙے کولوں بھاڄی خراب تھی ڳئی تے گلہ بالکل کائنا کریسیں۔ میکوں پتہ تیݙے ہتھ دا سالݨ ٹھیک ہوندے یار۔ ہاں، چلو ٹھیک ہے۔ میں اتھاں اے ݙیکھ سڳدے وے پیاز وی کٹ کے رکھ ݙتے۔ اڄ تاں اٹا ایویں چاتی کھڑے وے جیویں او ہیر تے رانجھے کوں روٹی ݙیوݨ ویندی ہے تاں توں میرا ہیویں وی رانجھا ہے، تیری پوشاک والی ڳالھ ہے میری جان۔ ہاں۔ تے ایندے وچ ݙیہدے پئے وے، وصل وی کپ کے رکھ ݙتے، ٹماٹر، دھنیا، سب کجھ میں تھا کر، اے وی چاڑھ کے ݙتی۔ گھیو ݙیکھ گھنو، گھیو زیادہ تاں کینی پاتی کھڑا؟ گھیو تساں کم پاتی کھڑے وے۔ اڄاں وی کم پاتی کھڑا؟ جی ہاں، گھیو ہے کم۔ یار، میں تے زیادہ پاتی کھڑا۔ تقریباً افطاری توں ٹائم آندا پیا ادھا گھنٹہ۔ اچھا، اے میں گھیو زیادہ پاتی کھڑا؟ میری جان، کم پاتی کھڑے وے، کم پاتی، ہاں، تھوڑا ٻیا وی پاؤ۔ ٹھیک ہے، یوٹیوب فیملی، میں تاں آکھ ملا، میرے کوں پتہ لڳدا کینی۔ انہاں کوں پتہ لڳدے، ڄاݨ کے ایویں کردے۔ نہ، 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 نہ۔ یار، میں تاں گھیو دا واقعی سیریس ڳالھ وی پتہ کینی لڳدا۔ سارے مطلب نیک ماہ رمضان ہے، ہر مسلمان کیتے دعا کیتی کرو، نماز پڑھے کرو، روزے رکھے کرو، تے جتنی وی مطلب ایں وقت گھر ہݨ تاں گھیو ٻہوں سارا پا۔ ہاں، ہݨ کافی۔ ہسپتالیں وچ ہر مسلمان کیتے دعا کیتی کرو۔ اڄ اساں اللہ خیر کرے، ہک تاں صبح میں جیڑھا نا ٻہوں وݙا خوفناک ساݙے نال حادثہ تھئے وے۔ ہاں، ساݙے اپݨے شہر وچ۔ تے میں او ݙٹھے وے، یقین کرو، حال تے میرے سر وچ درد ہے پیا، اݙو ول میرا چھوٹا بیمار تھی ڳئے، میکوں بڑی ٹینشن تھی ڳئی ہے۔ لیکن اتھوں میں حادثہ نال نال ݙسیندا رہساں۔ تساں ݙسیندے رہ ونڄے، میں روٹی بݨا تساں میرے نال جڑے رہوݨے۔ تساں ماچس میکوں ݙیو چا، اتھاں ماچس نہیں ملدی میکوں جلدی جلدی، میں کل وی اتھوں منگوائی ہے۔ اچھا۔ او ماچس کیا نہیں میکوں ملدی رہندی، ایں ڳالھ تساں چلو ٹھیک ہے، میں آن کیمرے وچ نہیں ٻال سڳدا۔ چولہا میں جلا کے ول یوٹیوب فیملی توں حادثہ جیڑھا ہے او اتنا میں پیاز چھڈ ݙتن۔ اے ہݨ وچ پیاز گھیو دے وچ جلدے پئن۔ نال مزید میں سالن ٻیا وی تیار کر گھننا۔ ݙیکھدے ہیں، اللہ خیر کرے۔ اے دال میرے کولوں تھی نہیں تیار، ٻہوں وݙی ڳالھ ہے۔ انہیں پاݨی چوکھا لاوݨا ہے؟ اچھا۔ اچھا، چلو ٹھیک ہے۔ تساں ونڄو، ونڄو، خیر نال ونڄو، ونڄو۔ بائے بائے۔ بائے بائے۔ اللہ حافظ۔ او یوٹیوب فیملی چلے ڳئے۔ ہݨ میرے ذمہ لڳ ڳئے سالن۔ تے میں اے ݙیکھو کہ ہݨ مسالہ اے پیساں۔ اڄ تہاکوں میں ریسیپی ݙکھینداں، جیلے پیسݨ والے ریڈی تھی ویسی مسالہ بالکل۔ ہئی تے ڈالا، او ڈالا جیکوں کیا زور ڈالا آہدن۔ او ہئی یوٹیوب فیملی۔ تے او ویندا پیا وے۔ او ایں تھئے جو کراس کرݨ پئے ڳئے ٹریکٹر ٹرالی کوں۔ جیلے ٹریکٹر ٹرالی کوں کراس کرݨ پئے، اوں توں گݙی کنٹرول نہیں تھئی، پر او ہائی ایس والا اتے آ ڳئے۔ ہائی ایس دی بریک تاں وت ماشاءاللہ ساݙے رکشے دی کار ہوندی ہے بالکل۔ کݙہیں بھروسہ وی نہ رکھیا یوٹیوب فیملی، میں انہیں دے لیدر وی ݙٹھن تے انہیں دے بریکاں وی ݙٹھے وے، اتنی کائنی خاص بریک ہوندی۔ تے ہائی ایس جیڑھے ویلے اتے جڑ ڳئی ہے تاں شہزور والا پچھے جیڑھے ونڄݨ دا کہنا وے، اوں اتے ونڄݨ ݙتے۔ موقع تے شہزور والا اللہ کوں پیارا تھیا ڳئے۔ منظر ݙیکھݨ دا کہنا ہئی۔ تے اللہ تعالیٰ اوکوں جنت تے جگہ ݙیوے۔ اے روڈ دا حادثہ ہے، شہید ہے پیا۔ ویگن والے دے موقع تے لتاں ترٹے ڳئن، فرنٹ تے جیڑھے چھوہر ٻیٹھے ہن، او وی سکول دے ہن پئے، انہاں دے وی لتاں شتاں ترٹن، سر شر پاڑن، ٻاہیں شاہیں بھنڄن، پچھوں وی سواریاں بڑیاں زخمی تھی ڳئن۔ اوندے اتے اچانک نا، اچانک پچھوں کوسٹر آندا پیا ہوئے، اوندی بریک نہیں لڳی، او وی اوں شہزور دے اتے آ کے لڳ ڳئے۔ یعنی کہ ترائے گݙیاں کٹھے لڳن۔ ول موٹر سائیکل والا ودا ہے، شاید او ٹرالی والے جو کراس تھی کے ڳئے تے موٹر سائیکل والے ݙٹھے بھڄݨ دا رش، اوندے کولوں موٹر سائیکل نہیں سنبھلیا، او وی اتے آن لڳے وے۔ اللہ پاک بس ہر مسلمان کوں اپݨی اچ رکھے وے۔ تے ٻہوں وݙا حادثہ تھئے ساݙے شہر اچ۔ اللہ تعالیٰ بس ہر مسلمان کوں توفیق ݙیوے جو اچھے اچھے، یعنی کہ صحیح صحیح چلن، جو اپݨی حفاظت دی، جان دی حفاظت رکھن۔ جو کیونکہ ٻہوں وݙا مسئلہ ہوندا اے۔ یوٹیوب فیملی، میں ہݨ دھاݨے پیندا پیاں، اے مسالہ ݙیکھدے پئے، اے مسالہ میں پا ݙتے۔ ہݨ اے ہی وے گرم دھاݨے تے او جیڑھا تہاکوں ݙسیا ہی ادرک، او پاتی کھڑاں وے۔ اے تھوڑا ہک تھی ونڄن، ول میں تہاکوں ݙسیندا پیاں ٻیا ٹماٹر پیساں ایندے وچ۔ تے او میں تہاکوں ݙسیندا پیاں یوٹیوب فیملی۔ ٻہوں منظر ݙیکھݨ دا کیا نہ ہاوے، بس اللہ معاف کرے، اللہ پاک معاف کرے، بس توبہ دی جا ہے۔ جیلے میں او منظر ݙٹھے تے میرا پیر سر درد، حالی تک میرے سر درد ہوندا پیا۔ بھئیاں دا خون جیلے میں ݙٹھے نا، تے ٻہوں وݙا خون وی پیا پی، ٻہوں وی ولا، ٻہوں ویگناں اللہ کیتے بس اے دعا منگدے ہیں، 1122 والیاں کوں اللہ تعالیٰ زندگی ݙیوے۔ ٻہوں موقع دے اتے ہیویں پہنچدن نا، جیویں ہک ٻہوں تیزی نال آئن، ݙو ایمبولینساں آئن تے انہیں کوں چا کے ڳئن ساریاں کوں کٹھے، کہیں کوں اتے تے کہیں کوں تلے تے کہیں کوں کیویں تے بس ایویں ڳئن۔ اللہ پاک انہیں کوں ٻہوں زندگی ݙیوے، 1122 والے کوں جو موقع تے پہنچ ویندن، کوئی ٹریٹمنٹ جیڑھی موقع تے آئی انہیں او کیتی ہے، جیڑھے زیادہ لاچار ہن انہیں کوں فوراً گݙیاں چا تے لے ڳئن۔ تے باقی جیڑھے ہن اتھاں انہیں 1122 والیاں او انہیں کوں ریسکیو کیتے جلد توں جلد صحیح کر کے، یعنی جو انہیں پچاں پچاں تے ولا پھیری او سارا انہیں کوں بھیج ݙتے نے۔ تے او وت اپݨے ڳئن، باقی اللہ پاک اوکوں جنت جگہ ݙیوے جیڑھا شہزور تے موقع تے جاں بحق تھئے۔ تے باقی کوئی اتنا یعنی کہ او نہیں تھیا، یعنی کہ فوتگی کائنا ہئی۔ ہسپتال میں ڳیاں، اتھاں وی یعنی کہ ونڄ کے ݙٹھے نہیں، او ہک بندہ ہی فوت تھیا۔ باقی سارے دے کہیں لتاں ترٹے پئن، کہیں دے سر پاڑے پئن، تے کہیں دے ڄنگھاں، انہاں دا ݙیکھݨ دے کائناں۔ اللہ تعالیٰ انہاں کوں وی صحت ݙیوے۔ ساݙی دعا ہے تے تساں دعا کریسو جو اللہ تعالیٰ انہاں کوں صحت ݙیوے، جلدی صحیح تھی ونڄن۔ بس ہوندی تے انسان دی غفلت ہے، تھوڑی جئی غلطی توں انسان ٻہوں سارے گھاٹے چ آ ویندے، لیکن نہیں ہووݨا چاہیدا۔ اللہ پاک بس رحم کرے، اللہ تعالیٰ ہر مسلمان دی حفاظت رکھے۔ اے ٻہوں وݙا حادثہ میں جیڑھا ݙٹھے ہوئے یوٹیوب فیملی، او تہاکوں شیئر کیتے ہوئے تے اللہ پاک رحم کرے۔ ہݨ میں تہاکوں ولا ݙکھیندا پیاں وے وچ لال مرچ پینے تے او ہلدی پینے، ول تہاکوں شیئر کرانا میں۔ حالے تساں یعنی میں تھوڑا آن کیمرہ نہیں کر سڳدا، ہک بندہ ہی نہیں نا۔ تے ہلدی تے او چیزاں پا کے ہݨ مسالہ ریڈی کیتی کھڑے ہیں۔ ہݨ پیندے پئے سے ایندے وچ دال، ٹھیک ہو ڳیا۔ تے ولا ݙیہدے سے۔ آ ݙتی وی ہݨ دال۔ دنیا توں اڄ چلے ڳئے، اللہ پاک ان کوں جنت۔ ول میں تہاݙے نال ٻئی ویڈیو شیئر۔ ہݨ ول اللہ خیر کرے، یوٹیوب فیملی ݙیکھو، سالݨ میں کرݨا پیاں ریڈی۔ تساں ساݙی ویڈیو کوں ݙٹھا کرو، شیئر کیتا کرو۔ جے تہاکوں ساݙی ویڈیو پسند نہ آوے تاں چلا کے رکھ ݙتی کرو، چلو کوئی ڳالھ نہیں، غریب ضروری سے، اللہ پاک کݙیں ساݙا وی ہتھ پکڑ گھنسی، اساں واسطے نہیں۔ جیندا جیویں جیویں مقدر ہے، اللہ پاک لکھیا ہوندے نا، ٹائم توں پہلے ݙے ݙے، لکھ ہوندے۔ محمد آیا ودے وے ہمسایاں دے گھر ٻیر پٹݨ۔ اڄ ہمسائے اتھاں ہن کائنا، چابی ݙے ڳئن ساکوں، اے ٻیر کھڑی آوے اتے میں پکی شکی۔ تے اے آیا ودے وے محمد اتھاں، اے ودے وے موسنی، ایݙو ودے وے محمد خان، ایݙو میݙی دھی ودی وے، ایݙے کہ ٻیر پٹی ودی وے۔ ݙٹھے وے؟ ٻیر ݙکھیندی پئی وی۔ موٹے موٹے ٻیر ہن پئے، لیکن اے ٻیر کھاوݨ آئے ودن۔ تے چلو نکلو ہݨ، ہمسائے کݙو آ ڳئے تاں تہاکوں کٹیسن۔ منٹ مارو، منٹ مارو، ونڄو۔ شاباش، شاباش، شاباش۔ چلو، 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 بھڄو، ݙیہدے وے محمد خان کوں۔ تے اللہ خیر کرے یوٹیوب فیملی۔ اے نال ہمسائے دا ایویں نال گھر ہے پیا، کہیں کہیں ساکوں چابی ݙے ویندن۔ اڄ ٻالیں او حشر کیتے وے۔ چلو بھائی جی لو۔ چٹنی بݨیندا۔ کیونکہ او کھڑے وے بندہ نمک کتنا بݨیندا۔ رزاق صاحب، ملک ضیاول صاحب ٻیٹھن، ساݙے علاقے دے سردار ہن پئے۔ پروں کن ݙکھاؤ نا، کنڈ پچھے۔ اے ملک ضیاول صاحب۔ ضیاء صاحب، اے ݙیکھے ساݙا ضیاء صاحب، اے بجلی دا کم کریندے، ماشاءاللہ۔ لائٹ ہوندا، سیج دا، سیج دا۔ سیج ہن، میٹھا شادی دیاں جائیں بݨواوݨ، یوٹیوب فیملی دے کوں تیار کروا سڳدے وے۔ اے میرا کھڑے وے رکشہ، جو ٻال کیتی ویندے پکوڑے سموسے۔ تے ایݙوں ساݙا حاجی صاحب ملا۔ سائیں دا ٻال وی آیا ہوئے۔ توں پکوڑے گھنݨا تے نال کھڑا۔